Bonjour عاشر. معكم مدام مها. Je suis à la page 34. Grammaire, unité 2. Les connecteurs de lieu et de temps. أنا مع العاشر بالصفحة 34. عندي قاعدتين بال34 وال35. نبدأ هلأ بالصفحة 34 اللي هي les connecteurs de lieu et de temps. روابط الزمان المكان والزمان. شو يعني كلام روابط الزمان والمكان؟ الرابط الزمني يعني أو المكاني، هو الزماني هو اللي يقيم علاقة زمنية بين الأحداث. يعني ما بنحسن نحن نحط في الجملة أحداث مختلفة بدون ما تكون في روابط بيناتها. يعني الروابط هن كلمات، بسميهم كمان روابط منطقية لأنه عم تعمل علاقات. صح، اسمها زمنية، هي طبعا هي اسمها زمنية لأنه عم تعمل روابط، وبنفس الوقت هي منطقية لأنها فيها تسلسل منطقي في الكلام. هل الكلام صار بالبداية ولا بالنص ولا بالأخير؟ وين صار الكلام؟ إذن تموضع الكلام في الجملة. ما بصير نحط الأحداث بدون ما يكون في إلها موقع في الزمان. أي شيء بصير له زمانه ومكانه، أي حادثة بتصير له زمانها ومكانها. فلذلك بسميهم لوجيك، هن منطقيات. الكونكتور دو تان، الروابط الزمنية. هل هالعمل صار في البداية؟ فبقول دابور، أولا في البداية، premièrement، أولا مبدئيا. صار الحدث صار شي بعده، بدي أقول puis، ثم، ensuite، بعد ذلك، plus tard، فيما بعد، peu après، بعد شوي. هل صار هالحدث بالأخير؟ فبقول enfin، أخيرا، finalement. هدول روابط زمنية بتحدد منطقيا تسلسل الأحداث في أي كلام أنا عم بقوله. هل صار الشيء فجأة؟ فبقول soudain، فجأة، tout à coup، فجأة كمان، حالا. parfois عم يتكرر، parfois أحيانا، souvent غالبا، دايما، toujours دائما. هذه كلها روابط زمنية. طيب الفعل صار الصبح، بقول ce matin. صار اليوم، بقول aujourd'hui. صار الظهر، à midi. بعد الظهر، après midi. عم بحدد كل حدث عم بثبته في زمانه. صار مبارح، hier. أول مبارح، avant hier. بكرة، demain. après demain، بعد بكرة. صار قبل، avant. صار بعد، après. صار السنة الماضية، l'année dernière. صار بده يصير السنة الجاية، l'année suivante. إذا كل الروابط الزمانية هي روابط منطقية بتحدد الحدث في زمانه، في لحظته. أما الروابط المكانية les connecteurs de lieu فهي بتحدد لي تموضع أو أحدد مكان شيء أو شخص. شيء أو شخص، هل هو قريب أم بعيد؟ هل هو هنا ici près de قريب، loin de بعيد، à côté de جنب. بفيدني في تحديد الأمكنة، الأشياء والأشخاص. أنا قريب بالمقهى الفلاني، تعال عندي. بيتي موجود مقابل الصيدلية الفلانية. فتحديد الأشياء والأشخاص في الحيز المكاني. à côté de إلى جانب، en face de أمامه، devant أمامه كمان. en face de يعني مقابل، devant أمامه، derrière خلفه، en haut أعلى، في أعلى، en bas في أسفل، sur فوق، sous تحت. وفي عندي au-dessus ما أخربط بين sur و au-dessus de. sur لما بيكون الغرض ملامس للشيء اللي محطوط عليه. يعني le livre est sur la table، يعني الكتاب ملامس للطاولة. الكتاب على الطاولة يعني ملامس إلى. بس لما بقول le livre est au-dessus de la table يعني مو ملامس إلى، هو فوقها بس مو ملامس إلى، بجوز يكون محطوط على الرف. هذه هي الروابط المكانية والزمانية. وننتقل لكتابنا لحتى نشوف page 34، نشوف كيف مكتوبة القاعدة. Lisez le texte, les textes puis faites les activités ci-dessous. اقرأ النصوص التالية ثم حل التدريبات التي تحتها. طبعا في عندي des mots en caractère gras، كلمات غامقين، هدول اللي لازم ألفت انتباهي إلهم. En allant chez le dentiste ce matin, je suis passé devant un grand magasin
dans lequel il y a des articles très intéressants. J'y suis entrée. D'abord, j'ai marché tout droit pour visiter le rayon vêtements, puis j'ai tourné à gauche. Je suis passée devant les boutiques de chaussures. Enfin, je me suis dirigée vers le rayon de produits cosmétiques. Il se trouve à côté du rayon lunettes. Dedans, j'ai trouvé des produits de beauté intéressants. وأنا رايح لعند طبيب الأسنان هذا الصباح انديكاتور temporel مؤشر زمني، هذا مو مكاني. وأنا رايح عند طبيب الأسنان الصباح مريت من قدام مخزن كبير devant indicateur de lieu مؤشر مكاني، أمام مخزن كبير dans lequel فيه il y a des articles كان فيه مواد بضاعة très intéressant مهم كتير. J'y suis entrée دخلت عليه d'abord أولا هلا بقى تسلسل الأحداث. أولا j'ai marché tout droit بشكل مستقيم يعني دغري للأمام، مشيت لقدام pour visiter لحتى أزور قسم الملابس. puis ثم زمان عم بحكي عن الزمن، ثم بعد ذلك j'ai tourné à gauche انعطفت على اليسار، هذا indicateur de lieu مكاني. Je suis passé ومريت من قدام محلات الأحذية devant أمام indicateur de temps. enfin أخيرا indicateur de temps هذه devant lieu enfin أخيرا de temps. أخيرا وجدت نفسي أمام مكان منتجات التجميل موجود هالغيون هالقسم à côté du rayon lunettes إلى جانب إلى جوار indicateur de lieu مكان قسم النظارات. dedans في الداخل في داخل dans la maison داخل البيت، أما dedans في الداخل يعني ما في جنبها كلمة، ما بتجي جنبها كلمة لأنه dedans صارت في داخل المكان اللي عم بحكي عنه. في الداخل j'ai trouvé وجدت des produits de beauté intéressants مستحضرات تجميل مهمة. إذن هالنص عم يجمع indicateur de lieu et de temps. عم بيقول لي بعد ما قريناه بدنا نعمل الاكتيفيتي classer les mots en gras dans le tableau. صنف الكلمات en gras يعني الغامقة في الجدول. le lieu شو هن الانديكاتور de lieu، شو هن الانديكاتور de temps. طبعا بنشوف le lieu بالأول. le lieu في عندي devant dans tout droit دغري à gauche على اليسار devant أمامه à côté إلى جانب dedans في الداخل. هدول indicateurs de lieu. les indicateurs de temps هنن d'abord أولا puis ثم enfin أخيرا. ce matin هذا الصباح. إذا المؤشرات الزمنية ce matin d'abord puis enfin d'abord ce matin puis enfin هدول الانديكاتور de temps أنا كتبتهم. voilà ce matin moment précis لحظة محددة لحظة محددة. لا هدول الأول le lieu dans devant tout droit à gauche à côté de vers dedans داخل أمام دغري على اليسار إلى جانب باتجاه في الداخل. le temps d'abord ce matin هذا الصباح puis ثم enfin أخيرا. هدول دايما بشوفهم بالمقاطع d'abord puis enfin. دايما لما بكون عم بعمل باراجراف مقطع فيه تسلسل زمني بقول أولا ثم أو puis أو ensuite، وإذا كانوا مقطعين بحط واحدة puis واحدة ensuite واحدة enfin أخيرا. هي لآخر مقطع لحتى أعرف تسلسلهم.
هل محتي الفيغ، أنا حطيتها لوحدي لأنه باتجاه ديريجي فيغ لو غيون، أنا رايحة باتجاه قسم فيغ هو اتجاه، حطيته أنا اعتبرته ليو، هنن من حاطينه. هلا اكزرسيس بي، كلاسيفيي، قلناها هي هلا سي كلاسيفيي لي كونيكتور دو تان سولون لور فالور، يصنف المؤشرات الزمنية بدون الزمنية حسب مع لور فالور، يعني حسب قيمتهم، يعني حسب معناهم. لما بتكون مومون بريسي، لحظة محددة، بقول سو ماتان، هذا الصباح. لما بكون في تسلسل زمني عندي لو ديبو هي في البداية، نيفو انترميديير يعني بوي أو انسويت، ولما بيكون بالأخير هي انفو. Ce matin, moment précis, le début d'abord, puis niveau intermédiaire يعني بالنص. La fin de l'action, enfin. D'abord, puis enfin. أما اللحظات المحددة ce matin, cet après-midi, بعد الظهر هذا. D. Compléter avec les mots suivants: situer, lieu, de temps, l'ordre, étape, événement, relation. بدي أرتب الكلمات التالية. situer تحديد، تحديد رح أحط عليهم إشارة. situer تحديد، lieu مكان، de temps الزمنية، l'ordre ترتيب، étape مراحل 5، événement أحداث 6، relation علاقات. إذن situer تحديد، lieu مكان، de temps الزمنية، l'ordre ترتيب، étape مراحل، événement أحداث، relation علاقات. on lit مشان حتى نستخلص القاعدة. les connecteurs de lieu الروابط المكانية servent تفيدنا في des éléments العناصر من objet أشياء، lieu أمكنة، personne أشخاص. إذن روابط المكانية تفيدنا في ماذا؟ في تحديد، في تحديد اللي هي رقم 1. تفيد في تحديد العناصر في الأشياء في أماكنها أو الأشخاص. dans un في وين بدها تحددون؟ dans un lieu donné في مكان ما، مكان رقم 2. في مكان ما عم تحدد هالأشخاص هالأشياء في مكان ما. les connecteurs أما les connecteurs permettent تسمح d'établir بإقامة des de temps، معناتها les connecteurs de temps رقم لازم تكون 3 de temps. أما الروابط الزمانية les connecteurs de temps، أما الروابط الزمانية فهي تسمح بإقامة ماذا؟ دي علاقات، إقامة علاقات 7. إقامة علاقات زمنية بين ماذا؟ الأحداث المختلفة. الأحداث كان رقم ضيعونا هيك 6. هون 6 les différents événements. il souligne وتشير إلى l'ordre ترتيب، تشير إلى
ترتيب 4 إلى ترتيب ومراحل étape أين الرقم ضل ناقصنا 5 ومراحل الحدث. إذن les connecteurs de lieux servent à situer des éléments, objets, lieux, personnes dans un lieu donné. Les connecteurs de temps permettent d'établir des relations de temps entre différents événements. Ils soulignent l'ordre et les étapes de l'action. الروابط المكانية تفيد في تحديد عناصر كأشياء وأمكنة وأشخاص في مكان ما. أما الروابط الزمنية فتسمح بإقامة علاقات زمنية بين الأحداث المختلفة وتشير إلى ترتيب مراحل الحدث. Les connecteurs de lieux. شو هي الروابط المكانية؟ permettent d'exprimer تسمح بالتعبير عن la proximité ou la distance القرب أو البعد. هل في proximité قريبين ولا distance في مسافة بعيدين؟ exemple مثال ici هنا là هناك près de قربة loin de بعيدا عن en face de مقابل à côté de إلى جانب. une position موقع هالشيء اللي عم نحكي عنه هذا كتير بفيدني في الدلالة على بيت على مكان. موقع à droite على اليمين au-dessus فوق au-dessous تحت en haut في الأعلى devant أمامه derrière خلفه. هدول les connecteurs de lieu روابط مكانية. أما les connecteurs de temps أما الروابط الزمنية indique فهي تشير les étapes d'un événement مراحل الحدث قبل نص بعد. le début البداية d'abord أولا premièrement بشكل أولي le niveau intermédiaire المستوى بالوسط يعني puis ثم ensuite بعد ذلك plus tard مؤخرا peu après فيما بعد la fin النهاية enfin أخيرا finalement أخيرا كمان نفس الشيء. المومون سودان لحظة مفاجئة مثل ما قلت لكم بالبداية الحصة سودان فجأة تو دو سويت حالا. لا فريكونس تواتر الحدث souvent غالبا دائما tous les jours كل يوم. maintenant choisissez le bon connecteur بدنا نختار الرابط المناسب. طبعا بدي أشوف هل هو زماني ولا مكاني. هن حاطين لي 2 زماني ومكاني لحتى أعرف أشوف أنا فهمان أو لا. hier أو ici nous sommes allés au cinéma رحنا على السينما. معقول أقول هنا رحنا على السينما؟ لا وإنما hier رحنا على السينما. رح أعلم عليه بهذا الأسباط باللون. hier مبارح نحن رحنا على السينما mais en entrant لما دخلنا souvent غالبا ودان مكان la salle قاعة مكان إذن dans la salle. لكن عندما دخلنا إلى القاعة il n'y avait personne ما كان في حدا. le film était terminé والفيلم خلصان. nous avons dû arriver كان لازم علينا إنه نجي تاغ متأخر avant قبل. إذن كان لازم نجي قبل لازم نجي أبكر. إذن hier nous sommes allés au cinéma mais en entrant dans la salle il n'y avait personne. le film était terminé nous avons dû arriver avant. ذهبنا البارحة إلى السينما لكن عندما دخلنا إلى داخل القاعة لم يكن هناك أحدا فقد انتهى الفيلم وكان يجب أن نأتي أبكر من الآن. 2. S'il vous plaît من فضلك où se trouve le rayon vêtements وين موجود قسم الملابس. tu marches tout droit هل بده يقول لي أولا ولا près de قربة؟ أكيد بده يقول لي أول شيء امشي طالما في امشي بشكل مستقيم يعني أولا حدد لي d'abord قبل كل شيء امشي بشكل مستقيم. بعد شو بده يقول لي هنا؟ لا puis ثم تنعطف لفوق؟ لا à gauche على اليسار ثم بتنعطف على اليسار. le rayon والقسم juste كل نهار لا
en face. القسم بيكون أمامك مباشرة. juste يعني مباشرة. S'il vous plaît, où se trouve le rayon vêtements? D'abord, tu marches tout droit, puis tu tournes à gauche. Le rayon est juste en face. من فضلك أين يوجد قسم الملابس؟ أولا تمشي إلى الأمام دغري ثم تنعطف نحو اليسار وسيكون قسم الملابس أمامك تماما. Voilà, j'ai fini la page 34. كانت معكم مدام مها بتقول لكم au revoir et à la prochaine fois.